مراركا 10 على 10، مبروك عليكم من القلب الصافي. والله ما كنتش حابكم تربحوا، بصح prouv يتو لي بلي نتوما لقجع حافظوا عليه. عندكم رئيس فيدرالية شيكور، بالك عندكم رئيس فيدرالية شيكور. خصمي انا لقجع خصمي، ما نحبوش، بصح شيكور. كيف هذيك القعدة مع انفونتينو، تمنيت نشوف تاعنا قاعد مع هكاك. مراركا مبروك عليكم، تستاهلوا ما خير، ومن القلب الصافي ان شاء الله تروحوا بعيد. وعندكم équipe وحافظوا على القجع، عندكم مسؤول رجع لاعبين يلعبوا على البلاد، ما كاش. خرجوا خرجوا خرجوا، défilez، خرجوا، ديروا يو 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 يو، خرجوا خرجوا. اللهم بارك، اللهم بارك، الله يبارك. بصح خسروا شوية مع خسروا خسروا، رب العالي خسروا. ودعم العين كاع ما غاش تحكم فيكم والو. يتبليسوا لهم جواره يعيو ويربحوا. كيفاش؟ الله اعلم. كيفاش؟ لا ندري. كيفاش؟ لا نعلم. اعطونا هاد la recette. حنا تاني بينو، حنا تاني رانا مقنوطين، حنا داخلين، حنا خسرنا، رانا مقطوط، ما نفوجوا على رواحنا بين حنا تاني نخرجوا نفرحوا. اعطونا هذيك الرشه تاعكم باش نربحوا كيفكم. اعطونا la recette الله يرضى عليكم. هاكو تقعدوا غير تربحوا، والو والو، هاكا ما نشوفوكمش. حنا ما ديروش كيفنا حنايا. صحيح 2022 qualifi يتو demi-finale، بيتعاودوا هذا العام تاني. شوية بزاف عليكم، بزاف بزاف. تيجي في روحي، تيجي في روحي. بارك عليكم، بارك عليكم، بارك عليكم، ما شاء الله. المنتخب المغربي الشوط الاول تحسبه مستوى تاع اندونيسيا، اقسم بالله علي العظيم. والله لا عندهم الزهر خوتي، اقسم بالله لا عندهم الزهر، زهر مليار. occasion واحده، زوج contre-attaque، هذا ما كان. كي يكون عندك حارس كيما بونو وتعرف كيفاش تسير الماتش بهذاك الضغط اللي دارته كندا. شوفوا الاحصائيات، شوفوا الاحصائيات، ما تخلعكمش 3-0، ما تخلعكمش. كندا ما عرفوش كيفاش يماركو. ça y est، هذا ابراهيم دياز c'est vrai ما ماركاش اليوم، بصح على بالك في المونديال complet من اللي بدا دار ربعه تاع les assists، اليوم دار زوج تاع les assists. الخبرة ثاني تلعب دور. والله لا كلاتهم كندا، اقسم بالله لا كلاتهم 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 بالون. شفتو كي يكون الحاكم نزيه، شفتو كي يكون الحاكم نزيه، مروك ما تلعبش كاع. كتلوهم كتلوهم ب les contre-attaques، راكم تشوفوا، كتلوهم ب les contre-attaques، يعرفوا كيفاش يسيروا الماتش. المنتخب الفرنسي في انتظاركم. شفتوا اللقطة اللي دارها ابراهيم دياز وناحي دار هاك، غادي فرنسا دير لكم كيما هاك. ça y est، اقسم بالله ما تربحوا فرنسا، راني نحلف، gardez الفيديو، اقسم بالله ما تربحوا فرنسا. راني نشوف بعينيا وما نصدقش. الكرة راهي مربوطة بسلك، تروح لبونو كيما الريموت. بونو مش normal خاوتي، حتى العارضة معاهم يا خو. هذا ماشي ماتش، هذه خدعة عالمية. المغرب لا لا لا، راني نحلم يا اخو. هذا ذكاء اصطناعي كله fake. الكرة كانت مسحورة، تلصق واحدة في يد بونو. بونو ماشي حارس، هذا مغناطيس، حتى الفار مسحور. السلام عليكم ورحمة الله وبركاته، اللهم صل وبارك على سيدنا محمد. يا زلمة خفوا علينا، خفوا علينا يا المندلينا يا المغرب يا اخوان. الكل يا سيدي العزيز يا معلم نشفان ريقو، بتأهل بصعوبة وتوتر وقلق في المباراة يا معلم، وجمهور وناس يا معلم، وفيش احساس. المغرب بتحسسك انها بتلعب في الحومة يا زلمة، بتلعب مع اولاد الحومة. كندا 3-0 وبأقل التكاليف، ليفوهم تلييف، ما شاء الله يا زلمة. هاي الطناخة، هاي السطاوة. منتخب يا معلم يا سيدي العزيز سوبر ساياجين، منتخب انمي، ايش بيرفع الراس. كل العرب والمسلمين حاطين ايديهم على كتاف معلم المغرب، السوبرمان بتاعنا. كل التوفيق والدعم والمؤازرة يا رجل، ايش بيرفع الراس اقسم بالله. اقسم بالله رجال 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 بارضيه الملعب. المنتخب المغربي للامانة يستحق يكون يتواجد في المباراة النهائي في بطوله كاس العالم. المنتخب المغربي مثل شعب كامل بقتال بارضيه الملعب، عالمي. منتخب ما شاء الله عين البارده، منتخب متطور مرعب مخيف ببطولة كاس العالم. كل المنتخبات تحسب له الف حساب. صدم المنتخب الكندي، مو جديد على المنتخب المغربي، لكن المنتخب الكندي حاول بقدر المستطاع، لكن مقلق الدفاع بشكل مو طبيعي. دفاع المنتخب المغربي الدفاع 1 على 1. على كل حال بصحتهم المغاربة. هم ضربوا كندا ب2-0. عز الدين ذاك اوناهي ولا ما بالك يسموه، حط لهم زوج بيوتا. شفت اللعب كيفاش يجي داير، شفت l'équipe كي تكون وحده، شفت كي يلعبوا بالحراره، شفت كي يلعبوا باش يربحوا، مش يديروا في حسابات ها نربحوا هذيك باش نطلعوا، باش نديروا ونيل، باش نديروا منا. شفت كيف؟ لا ما شفتش. حنايا كونطاول كيفاش يسموها هذيك خالتك مريم، هذيك خالتك مريم كونطاولها دارت التشكيله، اقسم بالله ربحنا، اقسم بالله. كونطاول مريم دارت التشكيله من راسها هكا تاع هوبالي هوبالي كورانا ربحنا. شوف معايا كيفاش يغيظك الحال. ما جيت انا باش ندير لك ردة الفعل تاعي ولا نعطي لك زعما شغل، غير باش تعرف كان يتفرج الماتش وكان اللي ما يتفرجش الماتش، باش تعرف مجريات المباريات اللي دارت ما بين المغرب وكندا. وحتى كندا لعبت وعندها استحواذ وتيرات 10 تيرات ولا 11 تيره على الحارس تاع المغرب، بصح ما داروا والو. المغرب تيرا اربعه، زوج لقاو الداخل، زوج من اصل اربعه، باش تعرف الاهميه والدقه. هو السبب ولا لا؟ لا، شوف، ربما نقدر نقنعك في اشياء اخرى. قنع المشاهد، نعم. لكن ما عندهاش علاقه بالتحكيم، التحكيم ما عندوش علاقه بالامور هذه. نظن انه الاخطاء التحكيميه لا تصرى. بالك عبالك كاين حكام يشوفوا لاعبين ولا منتخبات اكبر من المنتخب تاعك، هذا اعتقادهم. مثلا كي تشوف اللقطه، نعاودوا نقولوا اللقطه تاع ميسي مع ماندي، لو لاعب اخر اعتدى على ماندي بهذيك الطريقه، مثلا منتخب هايتي ولا يخرج مدى الحياه، يخرجوا بالحمراء. وقفه احترام وتصفيق، وقفه احترام وتصفيق لهذا المنتخب التاريخي. اول طبعا خلص سفيان الرحيمي، مبروك المغرب. نفس توقع، يرجعوا المقطع حقي الاول اللي تكلمت عنه المغرب اليوم، قلت لكم المغرب بتفوز بنتيجه لا تقل عن 2. اقسم بالله محنك وعارف ان المنتخب المغربي يمتلك عناصر ويمتلك مدرب، وقبل كل هذا المدرب والعناصر يمتلك جمهور عظيم. ثاني مونديال على التوالي في ربع نهائي المونديال، ثاني مونديال في الربع النهائي، من لا شيء أصبح الجميع يهاب المغرب، وأصبح الجميع يحسب حساب لمنتخب المغرب. كانت فرنسا ولا إسبانيا ولا البرتغال، إقصاء إسبانيا والبرتغال وهولندا وكندا. للتاريخ يا مغرب، شرفت العرب. اليوم المغرب ما يهم، هو ما هو فوز كل مغاربة، لا، هو فوز لنا كعرب، والذي لا يحتفل مع المغاربة ليس بعربي. ثالث من رحيمي، ثالث من رحيمي، الله يرحم لك الوالدين رحيمي. ثلاثة، أنا سخفت، أنا يلا نتكسل. الله الله، ما يمكنش، راه واحد الفرحة impossible impossible. راه الشوط الثاني مختلف عن الشوط الأول. C'est pas وهبي، اش درتي لهم وهبي؟ درتي لهم ال reset، réinitialisation، بدلتي لعابة، جبتي لعابة جداد، كي درتي ليها ثلاثة، 5:05 انا عين العديان. جايكم فيديو ب5:05. عز الدين اوناحي جابها بالنية ويلا للعالمية. اوناحي يقود المنتخب المغربي الى ربع نهائي كأس العالم بفوزهم على كندا. شفتوا هدفين، هدفين يغيب صيباري يظهر لهم الاسد اوناحي. اي نعم، اوناحي قدم مباراة كبيرة. اما شو نقول لكم، احنا كلنا فرحانين ونشكر كل لاعبين المنتخب المغربي، من بونو، من المزراوي. هذا المزراوي اليوم مقاتل. اي نعم، يعني حال لسانه يقول انه سافجر قدماي ركضا من اجل المغرب وشعار المغرب. لا لا، المنتخب المغربي الف مبروك، الف مبروك، فرحنا لكم والله. يعني المنتخب المغربي يفوز على احد الدول المنظمه لكاس العالم 26. جيران، انا نستنو فيكم تمتعونا في الماتش تاع كهاندا غدوه ان شاء الله. بالكو برك يرجعوكم في الطياره، هذا ما كان. انا نستنى غدوه ان شاء الله. jamais استنيت الماتش وتفرجت الماتش، mais غدوه ان شاء الله حنتفرج الماتش. متعونا متعونا في اللعب s'il vous plaît، رانا حكمنا الملل déjà، انا je m'ennuie، يعني حابه نتفرج كاش ماتش يكون يصلح. غدوه ان شاء الله معاك هاندا، نستنى فيكم. لا بونو من العيناوي من المغرب من المنتخب، لا تقول لي لا هولندا لا كندا لا امريكا لا اسبانيا لا حتى شيء. المغرب اقسم بالله المره هذايا ناكد لكم المغرب finale. المنتخب قداش عشقته، يبرد على القلب. ملا منتخب وملا المغرب ومره كوره. ال mi-temps الاول OK، اللي فهموا الكوره نتاع كندا كيفاش تلعب، رقدوا لهم. ال mi-temps الثاني عطاوهم كل شيء، عطاوهم كل. المغرب ال classement نتاعها غير المنتخبات الاخرى كوره. تمتع بالحق، متعه كرويه. نتفرج في الدورة مش مصدق اللي عندنا بالحق منتخب عربي اللي بالصفة هذيا قاعد يكور. بالحق فرحتوا العرب الكل وفرحتوا المغاربه، وكتوانسه احنا فرحتونا. راني نتبع ونتمتع بالكوره، اقسم بالله بالحق ملا منتخب عليكم، ما شاء الله ما شاء الله ما شاء الله. تبعني شكون تبعني اليوم؟ شكون يودع المونديال؟ منتخب الماكثات في البيت. كندا ماهيش la Hollande، la Hollande انا عارفين كاع بلي ماهيش مليحه. احنا الجزائر بيتكوفيتش ربحناهم 1-0. يسمى كندا راهي في بلادها. ما تنساوش بلي اليوم تقول لهم bye bye، تهلاو في رواحكم، ومن بعد نورو لكم تاع تستشفاو فينا. السلام عليكم، على 6 نقصروا، bye bye. راكم عليا شي supporter كندا ولا المروك؟ يا انا ماذا بيا على بالي بلي تربحوا كندا، تربحوها ب 2-0 يا، لكن ما عنديش اهمية فيكم. وراكم الزمن طويل يا. تما اليوم يربحوا الرئيس؟ آه لا، اليوم يربحوا 2-0، باينه، راها باينه. انا حليت عليكم، تربحوا كندا ب 2-0.